چه؟ دوستای عزیز سلام، امید که جور و تیار صحتمند باشید. امروز 11 فبروری جمعه. خدمت شما عرض کنم، ما می‌خوایم برای نوروز یک کمک امی عدس کشت کنم. اینجا گندم کشت کدم، اینجا هم گله و یک دانه گل دیگه هم در خانه منده، اورم بایرم یک کمک افتاب بدیم. امروز خیلی هوا گرمه، برم هم گل دیگه هم بایرم از خانه. خب دوستای عزیز، امروز روز افتاب دادن ازی گل موله دیگه. اینی هم گلی که قبلا کشت کده بودم دیگه، گلدان شرم که خودم جور کدم از چی، خورده ریزه کاشیه، کاشی و سیمنت دیگه. ای بسیار هم خوب رشد کده. ای علف هم زیر شی برآمده، از علفای چیز صحراییه. دوستای عزیز، دمینه ازی ما گندم کشت کدم برای سفره هفت سین نوروز. البته شاید یکم گاه باشه، ولی اگر دیدم که رشد ازی خیلی زیاده، باز سرای ازیر می‌گیرم قیچینم، یک چیز منظم خوب صاف جور مونم. ای تقریبا یک هفته پیش کشت شده، فیکس یک هفته. امروز جمعه، ما سرنه جمعه ایر کشت کدم. بش ما ایر کمک آو بیدیم از اول پس کنم. امروز که است جمعه، ما فیکس سرنه جمعه. اگه بور شنه دیگه بسیار خوب شی بور میشه. خب همی قدر بسه. البته ای بمبه بخش دواپاشیه که درختا دواپاشیش نه، دوا نداره فعلا. بمبهش صاف و سترایه. خب این بمبه این رقم پمپ میشه. آرمین، تو ده ای بسیار شوق داری نه؟ سه، اول اینی ره یک آو بیدیم. بعد ازی گل ره آو بیدیم. گل فکر کنه که باران بهار دیگه ده برو. بسیار همیتو اساسی آو مخره. اینجا هم یک دانه گل دیگه یه. ای هم البته از تخم انزی گل افتیده بود، باز ایره ده اینجی کشت کدوم منه ازی. خب، ای همی قدر بس شی است، یا همینجی باشه. ای هم عدسه. البته یک کمک ازیره ده موباین انزی یک گلدان جور منم. ای فقط برای سفره هفت سین، برای نوروز. البته یک کمک گاه هسته، بازم اگه بور شد ایره یک ذره اصلاح کارینم، قیچینم تا اینکه خوب اموت لوکس بور شنه و اموت عالی باشد. آها، اینی شی چی؟ خب، اشغالایش هم خلاص کنم. آرمین دیگه شوق داره درو بسیار تو. خب، اینجی باشه، ایش گندم، ایش عدس، ایش هم گل. ما برم از خاک انباری چیز بیارم گوسپند، خاک و انبار گوسپند. سه، اینجی باشه. اینا، این مقص بسه دیگه. گلدان چه ریزه. بسیار یک روز گرم آفتابی، برفا هم کم شده خیلی. این هم از این. بس، بس. اینی ده یک هفته کم کم نیش کده سرای چیزایش گندما سوز شده. بیش که اینی زی تا یک هفته ره چی رقمی میشه، بور میشه یا نه. من آرمین بم برم. بس شد. دور بشو، ولی تیر نشد. ښه، پس کرمین، افتوار ببر سوخه. ای آب دینجی باشد برای اینکه تا پسانا را افتاو بگیره. اینی عدس را مارنینگ ببر، ها؟ نه، ببر پیش خانه بله. ایشم اینجی باشه، ایشم اینجی باشه، ایشا اضافه که ایشم ببر. خب، دوستای عزیز، ما بعض جایا کم کم میگرنین برف دیگه. هوا نسبتا امروز گرمه. برم یک دفعه گندنه که کشت کده بودیم، این پارسال همین بار بود کشت کده بودیم. میگم زمستو بله ازو پلاستیک کش کده بودیم، اش برم که تقریبا یک 8 روز پیش رو درو کدیم. اش برم سعی کنم که چی رقم است، رشد چی رقم ده زمستان خوبه یا نه. البته کمک آوم بلیش تیت کنم. دیروز نه، پریروز آو دیده میره. در زمستان آو باید کم کم آو بدیره. آرمین بله لای نگردو. ایمین والله اینی پای خو. اینجا که من به، البته کم کم بلا بلش خشک شده، باید کم کم آو بدیم. برو آرمین افتاوی آور بایر خو. افتاوی آور بایر. برو، چی کمک نم میدیم دیگه. برو افتاوی آور بایر. آها، اینطوری خوبه که جمع آور تیت نه. پریروز آو دادیم. بله منجی. اوی. ایر بگیر ده دیست خورمین. ایره؟ نه، نه، این. اوره؟ سر باشه. این جرمن. مفتوح. یلا. کو، ها. پس کو، بله تیت نکنه. خو اینها. بشت تو. بشت. وی. اینه خو می‌تینه. یک هفته و دو هفته و هر روز بله ازی می‌رخم و پاشی کنی، ای دیگه رشد خیلی قوی میشه. خب دوستای عزیز، دیگه اینمی سرگرمی‌ها در وطن هست دیگه. ما بعض روزا اینم از یا سفارش مینم، مواظبت نم دیگه. بعض روزا هم که دیگه کارایه. خو ای آو خورد دیگه. گلا را هم که ده برو آوردم، افتاو دادم. امروز روز جمعه، چون هوا خیلی خوب بود، به او خاطر برو آوردم ما را. او خلاص شد، بس. آها، مایر ببر پیش خونه. بله. اینجی لوبیا ها که نکنده، سیل کو. نه، نه. ای منه لوبیا را که یک بوته ازی که ده تای بانجان شده نکنده، ای خود به خود اینال ریخته. نه، نه، نه. تا ازی به بعد کوچ شده سرخ می‌زنه. مقصد سال دیگه از این خوب لوبیا بر میشه. یک بوته اینی قس ریزگک. نه، نه، لاس منی پالیایش اینجا چیز شده. یه دوا زدن به تیت نشده. یک بوته ریزگک اینی قس لوبیا. سال دیگه از اینجی دیگه یک خرمو لوبیا می‌گیرم. نه، نه. خب، بل باشه. خب، تلوی لوبیا جور شونه اینجی. برد. خانه بوبر خانه. امروز جمعه است، یک روز بسیار آرام و گرم، یک ذره بادم نیه. دیگه همگی اگر در بازار کار داشتن، امروز در خانه مصروفه. روزای هفته اگر در بازار می‌رفتن، امروز همگی در خانه ین، مصروف یگان کارهای خانه و دمراسی. برفا هم دیگه زیادتر شی آو شده، کمتر شی مانده.